مون سان هڪڙي ڳالهه ڪرڻ لئه آئي هئي، کوهه تان پاڻي شام ڀرڻ لئه آئي هئي. ريتن رسمن واريون ٽوڙي ديوارون آخري ڀيرو نيٺ ملڻ لئه آئي هئي. منهنجا سنيها، پين، پنا ۽ نشانيون واپس مون کي سڀ ڏيڻ لئه آئي هئي. مون سان هڪڙي ڳالهه ڪرڻ لئه آئي هئي. کوهه تان پاڻي شام ڀرڻ لئه آئي هئي. ڳوڙها ان کان ڪونه روڪيا ها، ڳالهين ۾ ڀاڪر پائي ڳل چمڻ لئه آئي هئي. هاڻ مولائي مون کي يار وساري ڇڏ. ائين اجازت پاڻ وٺڻ لئه آئي هئي. مون سان هڪڙي ڳالهه ڪرڻ لئه آئي هئي. کوهه تان پاڻي شام ڀرڻ لئه آئي هئي.